دربار حسینیت میں حاضری لگوانے کے لیے تشریف لاتے ہیں ذاکر اہل بیت مصور غم ذاکر سید اقبال حسین شاہ بجاڑ، اللہ رب العزت ان کا اور بھی اقبال بلند کرے، اور ان کے بعد ذاکر عباس رضا جھنڈوی خطاب فرمائیں گے۔ تمام علماء کرام اور ذاکری تشریف لا چکے ہیں۔ ہم آل محمد کے صبح و شام تار کے گدا کرتے ہیں، لوگوں جو بڑھاکتے اپنے مشیخ اور شبیر کری بھینوں کو دعا کرتے ہیں، ویمونوں میں سجادہ پنچ بسم اللہ الرحمن الرحیم ناظر علی مظہر العجائب تجدہ اون اللقاء فی النوائب کل ہم و غم سین جلی بے علی بے علی بے علی، یا مولاتی یا سیدتی ابی سینی، یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد علیہ الصلاۃ والسلام۔ محنت و انصرام، عظیم اہتمام، اس مقدس مسائی دی قبولیت، اپنی اپنی حاجات دی استجابت، بانیان سادات عظام دے وسعت رزق دی خاطر صلوات مل کے پڑھ دو۔ اللہم صلی اللہ علیہ وسلم، دور قریب توں جتنے احباب شامل ذکر ہو، جڑیاں جھولیاں اولاد کیتے سکدیاں انہاں دی برابری دی خاطر، جتنے احباء اہل بیت مریض بیٹھے نے انہاں دی صحت یابی دی خاطر ایک صلوات مل کے پڑھ دو۔ اللہم صلی اللہ محمد۔ بچھڑ کے چلے گئے ساڈے پیارے قبراں چ، محتاج نے ہر وقت ساڈی طرفوں دعا دے حوالے نال، عبادات دے حوالے نال، تسوں زندہ ہو تو اس ذکر عظیم نو نصیب ہے، ان لمحے شامل فرماؤ اپنے اپنے مرحومین شہدائے مشن ولا وزا مانیان سادات عظام دے خاندان دے جتنے مرحومین چلے گئے، تمام دے بلندیے درجات دی خاطر درود حدیعتن بلند آواز جی، نواب فہیم صاحب مریض نے، سارے صاحبان امین اقصا مالک انہوں نے شفا عطا فرمائی۔ قبر تنہائی ہے، موت یقینی ہے، زندگی مشکوک ہے، معاشر سخت ہے، عارضی جہان اے سایا ہے، اگلا ہوے یا نہ ہوے، قبر دیاں تنہائیاں دا سامان آخرت دا زاد راہ، اس دنیا تو مومن نو دو جگہ تو مل سکدا ہے، یا قبر دا سامان مومن نو مسلے تو ملے گا، یا مجلس شبیر چو ملے گا۔ بہت مہربانی جی، بہت مقدس لمحات سمیٹ رہے اپنی زندگی دے، اتھے بیٹھ کے منگی دعا یقیناً قبول ہے، بلکہ معصوم فرمائے دینے 40 مومن اگر دعا پیچھے امین آکھن گے شامل ہون گے، انہاں دی قبولیت دی ضمانت ہے جی۔ لمبیاں دعاواں نے، آخری اہم دعا، ہر شیعہ مومن دل دی صدا، دکھاں دے اس دور دی سب تو بڑی دعا، پریشانیاں دے اس دور دی سب تو بڑی پناہ گاہ، مل کے واجباً ایک صلوات، امام زمانہ دی آمد و سلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ما شاء اللہ لا ولا
قوت الا بالله العلی العظیم الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين صلوات أما بعد فقد قال الله تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة صلوات حاضرین مجلس، صحباب اہل بیت، شرفاء علاقہ، شرکاء محفل، بزرگان، سادات عظام، بہت قابل احترام میرے سنی شیعہ صاحبان، مسلمان دے 73 فرقے چوں کوئی ایسا فرقے دا پیروکار مسلمان نہیں جس دا دل ہوئے کلمہ رسول دا پڑھ کے میں جہنم چلا جاؤں۔ ہر مسلمان دی تگو دو، محنت و کاوش، محرمات توں اجتناب، واجبات دی بجاوری، حقوق اللہ، حقوق العباد، خیال صرف اور صرف جنت دی خاطر، بلکہ میں اس نتیجے تے پہنچیا ساڈے فرقے بڑھن دی وجہ بھی جنت، جس نو یقین ہے شیعہ جنتی نے وہ شیعہ بن گیا ہے، جس نو یقین ہے سنی جنتی نے وہ سنی ہو گیا۔ پوشیدہ جنت یہ جی، شیعہ بھائی تراوی نہیں پڑھتے جی، صرف اس واسطے کہ تراوی پڑھیا سے جہنم نہ چلے جائیے۔ سنی بھائی ماتم نہیں کرتے جی، صرف اس واسطے کہ ماتم کیتیا سے جہنم نہ چلے جائیے۔ یہ مطلب ہے مقصد ساڈا جنت ہی ہے جی، اسی فرقے جدا کیتے نے، ساری منزل ایک جی، کوئی شیعہ بنے جنت دی خاطر، کوئی سنی ہویا ہے جنت دی خاطر، اہل حدیث ہویا ہے جنت دی خاطر، دیوبند بنے جنت دی خاطر، بریلوی بنے جنت دی خاطر، چکڑالوی بنے جنت دی خاطر، کوئی یارویں والا ہے تاں جنت واسطے، کوئی بارہویں والا ہے تاں جنت واسطے، کوئی تیرہویں والا ہے جنت واسطے۔ یہ مطلب ہے سڈیاں راواں جدا نے، سڈے مسلک جدا نے، سڈے مذہب اور فرقے جدا نے، ساری منزل ایک ہے جس کا نام ہے جنت۔ مثال دے رہے ہیں، مثال ہوں حقیقت نو قریب کرنے واسطے جی۔ مثال دے طور تے اگر اسی سارے مسلمان سنی شیعہ 73 فرقہ جنت چلے جائیے، اتھے بھی تو اسی کٹھے رہنا، ایک دفعہ پھر توجہ فرماؤ، اگر اسی سارے تراوی والے، ماتم والے، شیعہ سارے جنتی ہو گئے جی، آمینا دلال دا صدقہ اسی سارے جنت چلے گئے ہیں، اتھے تو اسی کٹھے رہنا جی، تو پھر ایک مشورہ ہے میرا بھائی یار، چھوڑو جی جنت جا کے کٹھے آدھے ہو، ایتھے کٹھے ہو کے جنت کیوں نہیں بنا لیندے؟ مہربانی بھائی، مہربانی بھائی، مہربانی بھائی، مہربانی۔ اتھے تو پھر جنت اپنی حویلی چ دیوار بنا لی دی ہے، بھائی بھائی نال گزارا نہیں کرتا، بھٹے تو اٹا ادھار لے کے کندھ چاڑ لیے، اپنی حویلی چ کندھ بنا سکنا، کسی دی حویلی چ نہیں، جنت تیرے پیو دی ملکیت نہیں، اتھے تو کندھا بنا دا پھر، وہ جنت دے مالکاں دی جنت، اتھے تے تو کندھ نہیں، اتھے تو کٹھے رہنا رہنا، تے جو اتھے جا کے کٹھے ہونے تے اتھے کٹھے ہو جو جنت ہی بن جائے گی۔ جنت پیار ہے، جنت سکون ہے، جنت اتفاق ہے، نفرت دنا جنت نہیں، اگر اتھے ایک دوسرے نال پیار اور محبت کرو سنی شیعہ بھائی، تے اتھے جنت دا ماحول بن جائے گا جناب۔
اور میری دعا ہے سارے مسلمان جنت چلے جان. لیکن میں جنت جان والوں تو ایک سوال کرنا چاہنا جی. ہاتھ بن کے جاؤ، کھول کے جاؤ، دس منٹ پہلے روزہ چھوڑ کے جاؤ، بعد ہی جاؤ، تراوی پڑھ کے جاؤ، ماتم کر کے جاؤ، گیارہویں والے من کے جاؤ، بارہویں والے من کے جاؤ، ٹوپی پا کے جاؤ، سلوار چھوٹی پا کے جاؤ، جاؤ جنت جاؤ. لیکن جنت جان تو پہلے ایک بہت چھوٹا جا سوال ہے. کلمہ رسول دا پڑھ کے، قبر نو نگاہ چ رکھ کے، اللہ حاضر ناظر جان کے، ذرا اپنے ضمیر کو پوچھی ہاں دوڑا جنت دیاں لان والیا، جتھے جانا چاہنا ہے وہ جنت ملکیت کس دی ہے؟ اللہ تہاڈے ہاتھ سلامت رکھے بھائی، اللہ تہاڈے ہاتھ سلامت رکھے بھائی، اللہ تہاڈے ہاتھ سلامت رکھے. بہت مہربانی، جاؤ لازمی جاؤ. بہت مہربانی. وہ جنت ملکیت کس دی ہے؟ جنہیں بندیاں دے ذہن وچ اشتباہ ہے جی جنت اللہ پاک دی ہے، مالک کل ہے، اس دی کلی ملکیت تو انکار نہیں، لیکن اللہ پاک جنت ویچ دیتی ہے جی. خریدن والے خرید لئیے، اس مفت دیتی نہیں، انہیں کدی مفت لئی نہیں، انہیں گن کے قیمت دیتی ہے، اس عادل تول کے قیمت لے لی. انتقال کرا لیا مالکا نے، بے نامہ پٹواری دے رجسٹر وچ نہیں لکھوایا، انتقال قرآن دی آیت وچ لکھوایا. بہت مہربانی، اللہ زنی دراز. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ اشترا من المومنین انفسهم و اموالهم بے انا لهم الجنہ. اللہ پہ ادا ہے، میں نے مومنین سے جان اور مال لے لیے، اس کے بدلے ان کو جنت بیچ دی. پتر دی شادی ہے، پلاٹ ہے، خالی پہ ہے دروازے کے، تھوڑا دل ٹینٹ لا کے فنکشن کر لیے. تسی مالک کول گئے ہو جی ٹینٹ لانے نے، اج دے دن واسطے اجازت ہے؟ انہوں نے آخیا جی مینوں تو کوئی اعتراض نہیں، میں پرسوں ویچیا جی پلاٹ جی. پھر لا لی انہوں نے آنا جی، ہوں میری ملکیت ہی نہیں، تو ہوں جنہ دا ہے انہوں کو پوچھو. جنہ بندے دے ذہن شک ہے نا جی، جنت اللہ پاک دی، اللہ اللہ کیتے ہاں، میں آیت پڑھ دیتی جی، اللہ رن نے ویچ دیتی جی. رابطہ مالکا نال کرنا جی. کن اگے ویچیے؟ حسن حسین اگے جی. ایک بندے میرے تے اعتراض کیتا ہے جی، آیت جی حسن حسین دا نام ہی کوئی نہیں، اللہ جنہ کے ویچی ہو مومنین نے. ان اللہ ہشترا من المومنین، اللہ جنہ دا سودا کیتا ہے مومنہ نال. تو میں کہ پھر ہو سکے سارے مومن نے کہ جیڑے جیڑے ایمان لے آئے. حالات ایسے نے، ہر گل اریان نہیں ہوں دی، اشارے نے، تو اسی بابے مدینہ تو لے لو ملو منن نہ لیو. جیڑے جیڑے دی تو سمجھ آ گئی ہے جی، جیڑے جیڑے ایمان لے آئے، جانا اور مال انہاں دے دیتیاں نے، اللہ انہاں جنت دے دیتی ہے. میں کہ جی پھر میرا ایکو سوال ہے، او دا ذرا جواب دے دیو. جے ساریاں دی جنت وچ ملکیت دا حصہ آئی، تے مالک نو گھر بہ کے مطمئن رہنا چاہیے دے، پھر علی دے پتراں کے کاپیاں رکھ کے کیوں آدھے رہنے؟ لکھ دیو جانا جی، اسی بھی غلام ہی ہیں جی. میں صدقے بھائی مہربانی جی. بہت مہربانی بابا جی، اللہ صحت عطا فرمائے. بسم اللہ جنت ملکیت علی دے پتران جی، میں لکھ لکھ والی مالکاں خرید لئیے چھ. ایک میں عقلی دلیل دے دیاں جی، جنت خریدی حسن حسین نے عقلی دلیل جی، تاکہ کوئی بندہ اعتراض نہ کرے. اگر کچھ اشتباہ ہے تو مطمئن ہو کے اٹھے. مجلس اطمینان دا نام ہے، شک دا نام مجلس نہیں. میں اطمینان واسطے ایک دلیل دے دینا جی. پنچایت پریا بیٹھی، سنی شیعہ بھائی بیٹھے نے، اے اللہ قیمت کی لئی ہے جی؟ دو چیزاں، انفسہم و اموالہم.
قیمت لئی ہے دو چیزاں دتی ایک چیز ہے بے انا لاہم الجنہ ویچی جنت ہے خریدیاں دو چیزاں نے جی یہ جنت کی ہے جی جنت ہے پاک و پاکیزہ کی سمجھ دیو صبح پاک ہوندی ہے نعوذ باللہ تے شامی جنت پاک شاک نہیں رہندی جنت ہوئے جڑی 24 گھنٹے پاک ہو ازل تو لے کے ابد تک پاک ہو جے جنت پاک ہے نا تے پھر خریدار او بنانے نہیں میں سمجھانا جی 5000 دا نوٹ جناب لے جو دکاندار کو نہ کچھ گولڈ لیف دس ڈبی دیں یار جلدی وہ جانا جی ٹوٹے دیو جی اگر ہوئے بھی تو اس کوشش کرنی اوائڈ کرنی ہے جی چھوٹا نوٹ دو نہ کوئی یار ہے ہی کو نہیں مہربانی کر اس 5-7 واری نوٹ نو پرتا کے ویکھنا کھڑکا کے ویکھنا تار شار ٹھیک ہے میرا سوال ہے پنچایت بیٹھی پریا بیٹھی سنی شیا بھائی بیٹھی ہو اس نوٹ کھڑکایا کیوں ہے میں صدقے ہواں جی صرف اس واسطے گولڈ لیف ایک نمبر ہے نوٹ دو نمبر نہ ہوئے جس 150 دی ڈبی دینی ہے انہوں بڑا خیال ہے قیمت ایک نمبر لے لاں جس جنت پاک دا سودا کیتا ہے کے سمجھنا ہے وہ انہاں نال سودا کردا رہے جنہ دیا جانا بھی پلیت ہیں جنہ دے مال بھی پلیت ہیں میں صدقے جے جنت پاک ہے تے پھر پہلی شرط ہے انفوسا ہم بھی 24 گھنٹے انہوں دے پاک ہون اموالا ہم بھی انہوں دے 24 گھنٹے پاک نہیں تے میں حدیث مصطفیٰ پڑھ دینا ہوں پاک رسول فرما رہے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ رسول فرما رہے نے میرے آنکھیں لگ کے اللہ نو منی نا میں محمد پیانا جنت دے مالک اور وارث حسن حسین و ابو ہما افضل من ہما اور انہوں دا بابا انہوں دا بھی سردار ہے ملکیت جنت حسن حسین دی اور پھر بندے شارٹ کٹ تلاش کر دینے سڑے پھر پاکستانی دی نیچر شارٹ کٹ ہو جائے جی ٹھیک ہے مان لیا کوئی اہل بیت دے اسی منکر نہیں حسن حسین دے اسی کوئی منکر نہیں اسی بھی مننے نہ لیا لیکن حسن حسین تو تے اللہ وڈے ہی ہے نا جی جی کوئی شک نہیں اللہ تے سارے تو وڈے جی تے دا مطلب ہے نہیں اللہ دی ان ملکیت ہی مگی ہے جنت اللہ مالک کل تے جیڑا اللہ نال ورتن ٹھیک رکھ لے وہ بھی جنت ٹر جائے اللہ والے جہنم جانا کوئی تن سمجھ آ رہی ہے جی میں گزارش کراں زمین ایک سیارہ ہے جی جس اتنے سی آباد گول ہے اگر سیٹلائٹ تو اس نو ویکھو تو زمین ایک سیارہ ہے 70% اتنے پانی ہے 30% اتنے ٹھوس زمین اس جیسے کئی سیارے نے اس فضا وچ اسی زمین دے چھوٹے جے سیارے دی مخلوق اے جڑا 30% خشکی ہے اس اتنے ساڈے تقریباً 350 ملک آباد ہے جی اے زمین سیارہ بھی اللہ دا ہے کائنات بھی اللہ دی ہے اے 350 ملک بھی ملکیت اللہ دی ہے کامن سینس میرا سوال ہے جی کائنات ہی اللہ دی ہے تے اے ملکاں اپنی اپنی باؤنڈری کیوں بنائی ہے جی اگر نقشے تو ویکھو تے پاکستان دی اپنی سرحد ہے نال انڈیا افغانستان ہے ایران ہے چائنا ہے یہ وہ ساری زمین ہی یار اللہ دی یہ کون نے ہوئے کی مولی صاحب آخرے نے جی کائنات اللہ دی اللہ اللہ کردہ بندہ بھی جنت ٹر جاندہ ہے مان لیا ٹھیک ہے تو صبح اٹھنا اللہ اللہ کردہ انڈیا وڑھا لا کو نہیں بولے تو سی مزید تیرے لیے تو صرف اللہ ہی کافی ہے نا اللہ اللہ کردہ انڈیا وڑھا انہیں یا فیر مارنا ہے یا جیلے دینا ہے انہوں نے یار سیارہ اللہ دے زمین اللہ دیئے میں آپ اللہ رہا تے تسی من کیوں مار دیو میں نہیں آسکتا انڈیا نہیں اللہ دا انہوں نے رام رام کردہ یا اللہ اللہ کردہ آمنا ساڑا ویزا لے کے
ورلڈ وائڈ انٹرنیشنل قانون قانون کائنات اللہ دی ہے، زمین اللہ دی ہے، ایس ملک دا بندہ اس ملک جان واسطے ویزا بھی لے، انہاں دی پرمیشن لے، اتھے رہن واسطے کرنسی انہاں دی دا خرچہ کرنا، اپنے ملک دی کرنسی کم نہیں آونی۔ مکدی ہے میری مجلس، میرا سوال ہے احالیان بورے والا گرد و نواح تو آئے میرے سن شیعہ بھائی مسلمان، میری نبی پاک دی امت، اے جنت ملکیت علی دے پتران دیئے، اے سیدان جنت دا ویزا کی رکھے ہے، اتھے کرنسی کیڑی چل دی؟ بیان میرا تمام، اس تو سادہ آسان طریقہ کوئی نہیں جی، میں جناب نو سمجھاوا جی، مہربانی جی، جنت دے انٹری پرمٹ ویزے دا نام ہے محبت اہل بیت۔ جی میں ٹھیک آکھیا جی، میں گھنٹہ پڑھا تے اے نتیجہ جی، جنت دے ویزے دا نام ہے محبت اہل بیت، آل محمد دا محب تے جنتی، اتھے پھر کرنسی دا نام ہے نماز۔ ہون بولو تے لطف نہ جی، اگلیاں گلاں تے سبحان اللہ جی، ماشاء اللہ جی، کام ہو گیا۔ اتھے جڑی کرنسی ہے اس دا نام ہے، اوکھے سوکھے ایک واری بول دیو، جنت جڑی کرنسی چلے گی اس دا نام، نو یا دس سال ہو گئے نے تقریباً میں برطانیہ جاندے ہاں، اور ذاکر بھی جا رہے نے، لیکن ذاکری نہیں چو، پہلے پہلے میں گیا جی اس جلسے تے، اے ہون بھی ریسنٹلی ہویا ہے 3 جولائی نو جی، وہ آرگنائز کر دینے ساڑے پاکستانی نے ناصر جعفری صاحب، پہلی پہلی باری انہوں نے 9-10 سال پہلے فون کیتا، شاہ جی پڑھ دین دے ہو، میں کہ جی مجھ سے ہی پڑھنا کتے جے، انہوں نے کہ جی میں انگلینڈ تو بول رہے ہیں برطانیہ تو، اچھا جی میں کیا پڑھ دینے جی انگلینڈ، ماشاء اللہ ساڑے پنڈ دے بندے ڈنکیاں لا کے اتنے جانے ہیں، میں کیا واہ رسول دا پتر تو کیڑا بادشاہ ہے، قسم خدا دی میری اندر دی فیلنگ اوریجنل میں دس رہا، میں کہ جی میں پڑھ دینا، انہوں نے کہا شاہ جی میں کہ اتنے جانا کہ میں، انہوں نے جی پاسپورٹ بنے جی، میں کہ بنیا، انہوں نے کہا کاپی بھیج دیو، ویزا ساری طرفوں سپانسر اسی بھیجیں گے، ٹکٹ اسی بھیجیں گے، نیاز شاہ بھی دیں گے، میں نے نیاز شاہ بھول گئی، میں کہ تم ٹکٹ دیو میں آ جاؤں، وہ جناب ویزا لگ گیا، ٹکٹ آ گئی، انہوں نے کہا جی 15 دن بعد تھی فلائٹ آ جاؤ گی، وہ جڑے 15 دن پہلے میں انگلینڈ جان تو پاکستان رہا نا، ذہنی طور پہ میں انگلینڈ ہی رہا جی، مین پھر گرمی شرمی لگن لگ پی، مکھیاں مچھر ڈسٹ مین محسوس ہون لگ پی، پولوشن اتنے بہت زیادہ، بجلی بند ہوں، یعنی وہ مائنڈلی میں انگلینڈ اپنے آپ محسوس کر رہا، وہ پھر میں سوچا کوئی کرنسی لے جاؤں اتنے خرچہ پانی کر لیے جی، 5-5 ہزار دے اسے نویں نویں نوٹ آن جی، میں جنا واہ واہ کٹھے کر لے، کسی من سیانے دسیا تھوڑے جی، اس آخیا شاہ پھڑیا جائیں ایئرپورٹ تو 10 ہزار تو زیادہ نہیں جان دیں دے، میں کہا میں بھی پاکستانی لے جاؤں گا، 20-25 ہزار اس بہ گئی، 30-40 اس کوئی اتلی جی بھی کوئی چل، اور میں لے گیا جناب، میں سچی پیادہ جی، ہیتھرو ایئرپورٹ سے اتریا میں جناب، میں سمجھا میں ہوں انگلینڈ آ گیا، جہاز تو نکل رہے پی آئی چ، میں نکل، انہوں نے کہا کھلو کھلو کھلو، کتوں آئے پاکستان، انہوں نے کہا پاسپورٹ وکھا، میں کہا کی کرنا جی، انہوں نے کہا سی اپنا ویزا چیک کرنا ہے، ہوں پتا لگ گئی انگلینڈ والے چیک کرتے ہیں، پلے سرات اللہ نے علی نو کیوں بٹھایا، آئے ہائے جی جی جی، صرف چیکنگ واسطے، لا یجوز احد السرات الا من كتب له علی الجواز، پلے سرات تو ماں پتر ہی کو نہیں جمع جڑا پار لنگ جائے جد تک عمران دا پتر علی اس نو ٹکٹ نہ دینا، انہاں کہ ویکھا یار، میں کہا جی لو ویکھو جی اوریجنل آیا 1 نمبر آیا، یا علی یار، انہاں کہا جا ٹر جا، کسٹم کلیئر ہو گیا جناب، بارڈر میں کراس کر لیا جی، اگے لگے سامان جی تو لے دے، ہون میں مائنڈلی فریش انگلینڈیاں ہو چکا ہوں، میں سامان لیا، میں نوٹ شوٹ کڈے نے، میں کہا پانی شانی تے پی بھی نا، 5 ہزار دا نوٹ کڈیا میں کارنر شاپ پی، میں کہا جی لو جی ایک بوتل دے دیو پانی دی تے بقایا دیو، انہیں کہا کہ، میں کہا جی پیسے، انہیں کہا اتنے تو نہیں لگتے، میں کہا جی 2 نمبر نے، انہیں کہا جی کوئی پتہ نہیں جی، میں کہا جی میں بینک چ لے کے چیک کر لو،
ओरिजिनल एक नंबर ने बकाया दे दो तो पानी दे दो। उन्हें आख्या बिल्कुल इत्थे लगते ही नहीं। मैं क्या ये कितने लगते हैं? उन्होंने कहा जिथों आए हैं। हूँ खुदा करे हूँ जो बंदा आखे ना कोनी मैं समझ आई उस फिर कणक खुदा दी जाया करनी जे। मैं एडा सलीस करके समझा रहा बच्चा भी समझ के उठेगा जी। मैं क्या जी इत्थे की चल रहे? उन्हें आख्या जी साड़ी अपनी करंसी है। मैं क्या तुहाड़ी कहीं दी बनी? उन्हें आख्या कागज़ दी। मैं क्या विखा सकते हो? 20 pound का नोट उन्होंने मार्केट ही सब तो ज़्यादा सर्कुल 20 pound का नोट उन्हें कढ़िया। मैं इंज रखिया मैं क्या 20 उन्होंने 5000 मेरा। मैं मेचा भी लाया मैं क्या वेखो हाँ इको जे ने ते कागज़ भी है दोवें कागज़ के बने ने दिसदे भी इको जे ने ते दोवे करंसी ने। ये मेरा तुसी रिजैक्ट क्यों किया? उन्हें आख्या जेडे इको जे दिसदे ने इको जे नहीं होंदे। हाय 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 मैं सदके भाई मेहरबानी भाई जेडे बोल रहे हो भाई तुहाडी मेहरबानी मेहरबानी जी। आखिर तक बोलो है दरिया जेड़े इको जे दिसदे ने इको जे। मैं कह जूं फिर इन्हां दा हल? उन्हें आख्या कोई हल नहीं जिथों आया उत्थे ही टुर जा इत्थे नहीं चलदे जी। दिल दुखाने वास्ते मैं नहीं आया जी हक पहुँचाने वास्ते आया। एक बारी मेहरबानी करो जरा डीपली सोचो हाँ कबर तनहाई है माशर सख्ते जिंदगी मशकूक है मौत यकीनी है मैदान माशा अगर सहारा है तो सिर्फ आमिना दिलाल दा कबरी ते सकी औलाद भी कम नहीं आएगी। माशर च नफसा नफसी दा आलम होएगा अपनी कीती उत्थे कमाई आएगी। पुत्र प्यो नूं हथ नहीं पवा सकदा धी मां दा हैल्प नहीं कर सकदी। जिथे औलाद कम नहीं आ रही मुल्लां किहड़े बाग दी मुली आ? इमाम हुसैन की मजलसी बह के रसूल का वास्ता ही अज फैसला कर लै छोड़ यार जिंदगी चौखी गुजर गई थोड़ी रहेगी जिद लैके उठेगा शब्बीर की मजलसी चो। अकलमंद वास्ते सुनिया आंदा मैं तेन सुनिया देना है हो सकता है तेरी आखिरी होवे मेरी आखिरी होवे। अज अपनी कबर का फैसला कर तेरे मुल्क की करंसी यूके लंदन आले कबूल नहीं करते जाना अली दे पुत्रां दे मुल्क के करंसी अबू हुरैरा वाली चाहिए फिर मैं अबू आए हाय हाय मैं बिस्मिल्लाह हैं चारों पत्थर मक्का में जो छुप नहीं सकते गारों में तुम तीनों को पत्थर मारते हो उन लाखों और हजारों में एक पत्थर काले रंग का है वो काबे में ही रहता है तुम उसको बोसे देते हो फिर किस मुंह से कहते हो इन फर्क नहीं है चारों में। अच्छा ठीक ठीक बहुत मेहरबानी जी बहुत मेहरबानी भाई मेहरबानी करना जरा सोच लेना जिस मुल्क जाइए करंसी उत्थों दी है। मैं उत्थे बड़ा भी वड्डा जाकिरां ते गए हां उन्हां दे नज़रां च मैं की हां रानी खान है तो तू अपने घर है रसूल दे पुत्रां के तू की है। मैं उस दे बाद जदन भी गया करंसी इत्थों ही लैके गया हूँ फिर भी मैं गया तो इत्थों ही नोट चेंज करा के मैं क्या उन्हां जिथे लैने को नहीं तो बेहतर यदा मतलब है पहली बारी बंदा भुलदा छुलदा जिहड़ा दूजी बारी भुले फिर वो भी आप ही चवल हुंदा कि बोल कुत गया ना तो मेहरबानी कर लै मैं जे तैनूं दस दिता है जिस मुल्क जाइए करंसी उत्थों की लैके जाइदी तू की समझे ये सही ना आदत उन्हां दी सलाना मजलस चलो जी फटीक सब नहीं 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 मेरे भाई तू समझ रहे मजलस की अफादियात की ने ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह अली वलीला साड़ी आदत नहीं ये रसूल दे पुत्र दा मोबाइल आफस है जिहड़ा तेरे अज इत्थे खुलिया कल शहर खुल जाएगा दूजी गली तीसरे महल्ले छे मजलसां दा इलाज हुणे जाकर करेगा ए नकीबे मिंबर करेगा उत्थे उत्थे जे भुल कुत गए ना ते आ जा इमाम हुसैन दा ए आफस ही अगर चाहना है जन्नत में उत्थों दी करंसी लै जा पिछली चेंज करानी है ते आके चेंज करा लेना इत्थे करंसी चेंज हो जांदी ए होर कराई नहीं करंसी चेंज जी कराई उस करंसी की तेरे फिरकियां नाल बहस नहीं तेरे मजहब नाल बहस नहीं तेरे अकल नाल बहस। अगर तेरा जमीर मंद है जन्नत मुल्क हसन हुसैन दा बंदा कोई नहीं जा सकता जिन्ना ते ए राजी नहीं
تو پھر مہربانی کر ہاں اپنے ضمیر کو پوچھ معاف کرنا جی میں تہاڈی اصلاح واسطے جملہ آکھن لگا ہٹ کرن واسطے نہیں جے امام حسن امام حسین انج پڑھتے رہے نے انج والی لے جا سجدہ تے خدا دئیے نا انج پڑھتے رہے نے انج والی لے جا انج پڑھتے رہے نے تے رکھ اپنے مولوی دے سر تے قرآن اگر میں شیعہ ذاکر ہاں میرے تین نہیں بلیو رکھ مولوی دے سر تے قرآن حسن حسین ہاتھ کتنے رکھ دیا نماز چ جیو جی پھر وہ پڑھتے رہے وہ جی لے جاتا کہ جنہ دے ملک جانے کم از کم کرنسی تے تیری میچ کرے نا انہوں نے اگر بندے دین آل محمد دے بعد اولاد محمد کو لو لیندے تے پھر علی دیاں دہیاں بازار چلا گئے اسے دین نو بچاندے بچاندے علی دے پتر بھی رل گئے علی دیاں دہیاں بھی رل گئے میں کافی پڑھ گیا جی میرے ٹائم جو جتنا وقت بچ چکا میں ایک بیان کر میں بسم اللہ رونا ہے تسی جمے ہی رون واسطے تسی حسرت اس بہن دی جڑی بھراواں دی لاشاں تو چپ کر کے لنگے تاہی میں نہیں رونا ہوندا پرائے نہیں رون دے اپنے رون دے عورت اور مرد رونے چ مارے نفسیات دا میں ایک جملہ پڑھیا وہ لکھدا ہے کہ عورت دے آنسو پلک پیچھے نے جس ویلے چاہے رو سکدی مرد جھوٹا رونا چاہے تو کو نہیں رونا مرد دے آنسو دے جگر پیچھے ہوندے جب تک سٹ نہیں لگدی مرد نوں وہ اتھروں باہر نہیں آؤ یہ تیرا تعلق ہے آل محمد نال میں گل کیتی تے دی اکھاں وس پئیاں قسم خدا دی یہ ذاکر دا کمال نہیں تیرا کمال نہیں یہ رونا حسرت اس بہن دی جڑی بھراواں دی لاشاں تو چپ کر کے لگ میں صدقے ہواں تہنوں تے اجازت ہے نہ رون دی تسی تے بہن کر کے رو سے دو تن مار دا کوئی نہیں تو رک دا کوئی نہیں تسی لو اندازہ نو بھرا نے تے بہن نوں پیا دے نے بہن ایک کرنا ہی تسی ظلم دی انتہا ویکھو یار نو سکے بھراواں دیاں لاشاں نے تو پیا دن سجا دینا نو ایک ایک بہن کر لیا نہ رو تو فیلنگ سمجھ اس بہن دی فیلنگ کی ہوئے گی اماں دی جائی ہو پیا دے نے ایکو بہن کرنا فرمایا ٹھیک ہے سجاد اسی کوئی کر لیں گے پھر جلے پتہ لگے نے کہ بہن کرنا ہے برے والے والے پھر بازیاں اٹھان دے بہن دا انتظار کیتا ہے صاحبان مقاتل لکھدے نے کچھ کھلوتے اٹھان تو جان پے اور اتھے علماء تشبیہ دیتی ہے آلیہ ان جھنی ہیں جویں عباس جھڑے ہیں لیکن فرق ہے عباس جھنیا ہی تے بازو کوئی نہ نالی دی دھی جھنی ہے تے او دے بھی ہاتھ بدے ہویا سجاد پہ دے نما تھوڑا جا جلدی کر لے لو ایک ایک بہن پتر علی پتر دی لاش تے بھرا علی بھرا دی لاش تے وارث علی وارث دی لاش تے علی دی ولی دھی ٹر دی اتھے ہی جتھے مورے نبوت دا سوار نو ٹکڑے اچ پیا میری سین انج حیران ہو کے بھرا دی لاش فرمایا حسین چوکھے رون دا وقت ہی کوئی نہیں کوئی رون دے وے تے ساڈیاں تے قبراں وی رون حسین میری اپنی قسمت ہے رون والے روندے رہن گے حسین تے اٹھ تو لتھیاں تے تیرے کول آوندے تائیں سارے رستے چ میں سوچدی آئیاں وین اک کے لاش بہتر ہے میں وین کرنا کدھر میں کریمہ ماں دی دی نا میں عادل پیو دی بیٹی ہاں نا حسین میں تیرا وین کراں عباس نو چھوڑ دیا میں علی اکبر دا وین کراں علی قاسم نو نہ رواں میں تسی میرے اپنے ہو بنو ہاشم ہو سادات ہو میرا خون ہو میرا خاندان ہو اج تواڈے نالو چوکا حق انہاں دا بندا ہے جڑے لگدے وی کچھ نہیں تے جانو نہ قربان کر دتی ہور دا حق ہے زیادہ جان دا حق ہے حبیب دا حق ہے بریر دا حق ہے کیس دا حق ہے میں انہاں نو رواں سوچی پئیاں دس نہ میں مہن کی دا کرنا امتحان دا آخری تے اوکھا پرچے ہی میں زینب دا بھرائیں امامیں زندہ تو شہید دس نہ مہن کی دا کرا
ਕੱਪੀਆਂ ਰਗਾਂ ਚ ਆਵਾਜ਼ ਆਈ, ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਇੱਕੋ ਕਰਨੀ ਤੇ ਬਿਰਾ ਮਿੰਨਤ ਪਿਆ ਕਰਦੀ, ਨਾ ਮੇਰਾ ਕਰੀ, ਨਾ ਅੱਬਾਸ ਦਾ, ਨਾ ਅਕਬਰ ਦਾ, ਨਾ ਕਾਸਮ ਦਾ, ਨਾ ਜੌਨ ਦਾ, ਨਾ ਸਈਦ ਦਾ, ਨਾ ਹੁਰ ਦਾ, ਨਾ ਹਬੀਬ ਦਾ, ਤੇ ਕਿਹਦਾ ਵੈਣ ਕਰਾਂ? ਫਰਮਾਇਆ ਉਹ 9 ਮੀਲਾਂ ਤੋਂ ਬਾਹਰ ਇੱਕ ਬੇਵਾਰਸ ਜੋੜੀ ਦੀ ਲਾਸ਼, ਜਾ ਬਿਰਾ ਮਿੰਨਤ ਪਿਆ ਕਰਦੇ, ਇੱਕ ਵੈਣ ਆਉਣ ਦਾ ਕਰ ਜਾਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਰ, ਮੈਂ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹਾਂ। ਅੱਬਾਸ ਮਰਹਬਾ, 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 ਜਾਂ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਵੈਣ ਕਰ ਲੈ। ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ, ਨਾ ਵੇ ਹੁਸੈਨ ਹਾਜ਼ਰਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਹਾਂ। ਅਸੀਂ ਸੈਯਦ ਹਾਂ, ਸਦਕਿਆਂ ਨੂੰ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਰੋਵੀ, ਉਹ ਤੇ ਮੈਂ ਤੇਰਾ ਸਦਕਾ ਬਣਾ। ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਹੁਸੈਨ ਤੇਰਾ ਵੈਣ ਹੈ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਵੈਣ ਦੱਸ, ਕੀ ਯਾਦ ਕੇ ਰੋਵਾਂ ਮੈਂ ਤੈਨੂੰ? ਕੋਈ ਬਹਿਣ ਇਸ ਜੁਮਲੇ ਦਾ ਦਰਸ ਸਮਝੇਗੀ, ਗਹਿਰਾਈ ਸਮਝੇਗੀ, ਤੁਸੀਂ ਮਰਦ ਨਹੀਂ ਸਮਝੋਗੇ। ਫਿਰ ਮੈਂ ਮਰਜ਼ੀ ਦਾ ਵਹਿਣ ਦੱਸ, ਸ਼ਹੀਦ ਆਜ਼ਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਤੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਕਰਨਾ। ਰੋ ਕੇ ਅਧੀ ਕਦੀ ਬਹਿਣਾਂ ਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਵੀ ਮੁੱਕੀਆਂ ਨੇ? ਸਾਨੂੰ ਤਾਂ ਕੋਈ ਰੋਣ ਦੇਵੇ, ਸਾਡੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਤਾਂ ਕਿਆਮਤ ਤੱਕ ਨਾ ਮੁੱਕਣ। ਸੱਜਾਦ ਦਾ ਬਾਬਾ ਮੈਂ ਕਰਨਾ ਇੱਕੋ ਹੀ ਹੈ, ਦੂਜਾ ਨਹੀਂ ਕਰਾਂਗੀ ਮੈਂ। ਕਿਉਂ? ਫਿਰ ਮੈਂ ਮੇਰੇ ਸੱਜਾਦ ਵਾਅਦਾ ਕਰ ਲਿਆ, ਮੈਂ ਆਪਣੀ ਮੁਕਾਈਏ ਤੇਰੀ ਨਸਲ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ। ਅਗਰ ਮੈਂ ਦੂਜਾ ਵਹਿਣ ਕੀਤਾ ਨਾ, ਇਹਨਾਂ ਮੇਰੇ ਸੱਜਾਦ ਨੂੰ ਬਹੁਤ ਮਾਰਨਾ। ਉਹ ਕੁੱਤੇ ਤਾਜ਼ੀਆਨੇ ਲੈ ਕੇ ਝੋਂ ਪਾਸੇ ਖਲੋਤੇ। ਇੱਕ ਵਹਿਣ ਹੈ ਅਤੇ ਮਰਜ਼ੀ ਦਾ ਦੱਸ। ਫਿਰ ਮੈਂ ਮੰਦੀ ਜਾਈ, ਫਿਰ ਮਰਜ਼ੀ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਣੀ ਹੈ। ਅਤੇ ਵਹਿਣ ਦੀ ਫਿਤਰਤ ਅਤੇ ਬਿਰਾ ਗਰੀਬੀ ਮਰੇ, ਮਜ਼ਦੂਰ ਜਾਂ ਜੀ ਮਰ ਜਾਏ, ਦਿਹਾੜੀ ਲਾਉਂਦਾ ਗਰੀਬ ਬਿਰਾ ਮਰ ਜਾਂਦਾ ਅਤੇ ਵਹਿਣ ਉਹਦੀ ਮਈਅਤ ਵੀ ਖਲੋ ਕੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਦੀ, ਉਹ ਬੰਦੇ ਉਹ ਮੇਰਾ ਬਾਦਸ਼ਾਹ ਮਰ ਗਿਆ, ਲੋਗੋ ਮੇਰਾ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਬਿਰਾ ਮਰ ਗਿਆ ਜੇ। ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਸੁਲਤਾਨ ਹਾਂ, ਆਖ ਨਾ ਉਹ ਮੇਰਾ ਜੰਨਤ ਦਾ ਨਵਾਬ ਹੁਸੈਨ ਕੜੀਆਂ ਵਾਲੇ ਹੱਥ ਸਾਹਮਣੇ ਕਰਕੇ ਦੀ, ਇੱਕ ਵਾਰੀ ਵੇਖਾਂ ਨਵਾਬਾਂ ਦੀਆਂ ਬਹਿਣਾਂ ਆਈਆਂ ਜਿਵੇਂ ਮੈਂ ਤੇਰੀ ਲਾਸ਼ 'ਤੇ ਬੱਧੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਆਈਆਂ। ਹਾਇਓ ਮੇਰਾ ਪੁੱਤਰਾ ਮੋਇਆ ਹੁਸੈਨ, ਹਾਇਓ ਮੇਰਾ ਬਿਰਾਵਾਂ ਮੋਇਆ ਹੁਸੈਨ, ਹਾਇਓ ਮੇਰਾ ਇਬਰਤ ਦਾ ਕੁੱਠਾ ਹੁਸੈਨ। ਫਿਰ ਉੱਠੀ ਨਹੀਂ, ਉਠਾਈ ਗਈ, ਤੁਰੀ ਨਹੀਂ। ਵਕਤ ਥੋੜ੍ਹੇ ਮੈਂ ਤਫਸੀਲ ਕਰਦਾ, ਭੈਣ ਨੂੰ ਬਿਰਾ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਤੋਂ ਕਿਵੇਂ ਜੁਦਾ ਕੀਤਾ ਜਾਂਦਾ। 5 ਭੈਣਾਂ ਹੁਣ ਤੇ ਇੱਕ ਬਿਰਾ ਹੋਵੇ, ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ 5ਾਂ ਦਾ ਇੱਕੋ ਨਾ ਮਰ ਜਾਏ। ਜਿਹਦੇ ਜਨਾਜ਼ੇ ਗਾਹ ਵਾਸਤੇ ਵਿਹੜੇ 'ਚੋਂ ਜਨਾਜ਼ਾ ਲੈਂਦੇ ਹੋ, ਮੇਰਾ ਸੁਣੀ ਬਾਈ ਬੋਲ ਹਾਂ ਜ਼ਰਾ, 5ਾਂ ਭੈਣਾਂ ਕੋਲ ਬਿਰਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਸੌਖਾ ਲਈਦਾ? ਘੰਟੇ ਜਨਾਜ਼ੇ ਨਹੀਂ ਲੇਟ ਹੋ ਜਾਂਦੇ? ਬੰਦੇ ਜਨਾਜ਼ੇ ਗਾਹੀ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ, ਯਾਰ 4 ਵਜੇ ਦਾ ਕੇ 5 ਵਜਾ ਦਿੱਤੇ ਨੇ, ਕੀ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਜਨਾਜ਼ਾ ਲਿਆਉਣ ਵੀ? ਉਹ ਫਿਰ ਨਾਲ ਵਾਲੇ ਦੱਸਦੇ ਨੇ, ਯਾਰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸਬਰ ਕਰ ਲਓ, 5ਾਂ ਦਾ ਇੱਕੋ ਹੀ ਹੈ। ਜਨਾਜ਼ਾ ਚਾਣ ਗਏ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿਹੜੇ, ਕਿਆਮਤ ਆਈ ਹੈ ਅਤੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਰੋ ਲੈਣ ਦਿਓ ਨੇ। ਬੰਦੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਅੱਛਾ ਅੱਛਾ 5ਾਂ ਦਾ ਇੱਕੋ ਹੀ ਆਈ, ਅੱਲਾ ਖੈਰ ਹੀ ਹੈ, ਰੋ ਲੈਣ। ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ ਹੈ, ਮੈਂ ਸੈਯਦਾਂ, ਲਿਆ ਕੁਰਾਨ ਰੱਖ ਮੇਰੇ ਸਰ 'ਤੇ। ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਜਨਾਜ਼ਾ ਭੈਣਾਂ ਕੋਲੋਂ ਲੈਣ ਔਖਾ ਹੁੰਦਾ, ਅਸੀਂ ਤਾਂ ਰੋਂਦੇ ਹਾਂ। 9 ਭਰਾਵਾਂ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਪਏ ਆਉਣ 'ਤੇ ਭੈਣਾਂ ਸ਼ਾਮ ਤੁਰ ਗਈ। ਇਹ ਕਦੀ ਵੱਖਰਿਆਂ ਬਹਿ ਕੇ ਸੋਚੀ ਹਾਂ, ਕਿਵੇਂ ਗਈਆਂ ਹੋਣਗੀਆਂ ਭਰਾਵਾਂ ਦੇ ਜਨਾਜ਼ੇ 'ਚ, ਕਿਵੇਂ ਨਾ ਉਠਾਇਆ ਹੋਏਗਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ। ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲਿਆਂ ਇਹਨਾਂ ਨਬੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਉਠਾਇਆ, ਲਾ ਇਲਾਹ ਇਲੱਲਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਅਲੀਯੁਨ ਵਲੀਯੁੱਲਾ। ਮੈਂ ਨਸਲੇ ਰਸੂਲ ਨਾ ਵਾਂ ਜੇ ਮੈਂ ਗਲਤ ਪਿਆਦਾ ਵਾਂ, ਇਹਨਾਂ ਮੁਸਤਫਾ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਉਠਾਇਆ। ਮਕਾਤਲ ਵਾਲਿਆ ਜੁਮਲਾ ਲੈ ਕੇ ਆਦੇ ਨੇ, ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਕੋਈ ਮਸਤੂਰ ਨਹੀਂ ਉੱਠੀ ਜਦ ਤੱਕ ਉਹਨਾਂ ਦੇ ਲਿਬਾਸ ਦੇ ਰੰਗ ਤਬਦੀਲ ਨਹੀਂ ਹੋ ਗਏ। ਮੈਂ ਸਦਕੇ ਆਉਂ, 3 ਜਾਂ 4 ਮਿੰਟ ਇੱਕ ਵੈਣ ਸੁਣ, ਮੇਰਾ ਬਾਹਰ ਮਾਂ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ, ਕਾਇਮ ਇਮਾਮ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋ ਜਾਏ, ਰੋਂਦੀ ਅੱਖੀ ਨਾਲ ਆਪਣੇ ਵਾਰਿਸ ਦਾ ਜ਼ਹੂਰ ਮੰਗਿਆ ਕਰੋ। ਬਹਿਣ ਦੀ ਫਿਤਰਤ, ਅੱਲਾ ਬਹਿਣ ਦਾ ਦਿਲ ਐਸਾ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਬਹਿਣ ਭਰਾ ਦੇ ਕਾਤਲ ਨੂੰ ਵੇਖ ਨਹੀਂ ਸਕਦੀ। ਬਿਰਾ ਦੇ ਕਾਤਲ ਅੱਗੇ ਹੱਥ ਨਹੀਂ ਕਰੇਗੀ, ਮਰਦੀ ਮਰ ਜਾਏਗੀ, ਬਿਰਾ ਦੇ ਕਾਤਲ ਤੋਂ ਕੁਛ ਐ ਨਹੀਂ ਮੰਗੇਗੀ। ਬਲਕਿ ਇੱਕ ਪਾਸੇ ਮੌਤ ਹੋਵੇ, ਇੱਕ ਪਾਸੇ ਬਿਰਾ ਦਾ ਕਾਤਲ ਹੋਵੇ, ਭੈਣ ਮੌਤ ਅਲਮੂਹ ਕਰਕੇ ਤੁਰ ਜਾਏਗੀ, ਮਰਨਾ ਕਬੂਲ ਕਰ ਲਏਗੀ, ਬਿਰਾ ਦੇ ਕਾਤਲ ਤੋਂ ਕੁਛ ਐ ਨਹੀਂ ਮੰਗੇਗੀ।
ਸਾਡੇ ਜ਼ਿਲ੍ਹਾ ਗੁਜਰਾਤ ਦਾ ਇੱਕ ਵਾਕਿਆ, ਕਤਲ ਹੋ ਗਈ ਰਾਤ ਦੇ ਅੰਧੇਰੇ 'ਚ ਬੰਦਾ, ਬੇਜ਼ਰਰ ਇਨਸਾਨ ਆਈ, ਸ਼ਰੀਫ ਆਦਮੀ ਆਈ, ਦੁਸ਼ਮਣੀ ਉਸਦੀ ਕਿਸੇ ਨਾਲ ਨਾ ਆਈ, ਇਲਾਕਾ ਪਰੇਸ਼ਾਨ, ਇਸਨੂੰ ਮਾਰਿਆ ਕਿਸੇ ਕਿਉਂ ਹੈ? ਲੇਕਿਨ ਕੋਈ ਕਾਤਲ ਦੀ ਉਕਸੁਕ ਨਹੀਂ ਲੱਗ ਰਹੀ, ਕੁੱਲ ਵਾਲੇ ਦਿਨ ਉਹਦੀ ਫੂੜੀ 'ਤੇ ਬੈਠੇ ਅਤੇ ਬੰਦੇ ਆ ਗਏ ਇਲਾਕੇ ਦੇ ਸ਼ਰਫਾ ਨਾਲ ਲੈ ਕੇ, ਧੀਆਂ ਬਹਿਣਾ ਲੈ ਕੇ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਪਹਿਲੇ ਦਿਨ ਹੀ ਆ ਜਾਣਾ ਜੀ, ਤੁਹਾਡਾ ਜ਼ਖਮ ਇਤਨਾ ਗਹਿਰਾ ਜੀ, ਅਸੀਂ ਖੁਦ ਅਵਾਇਡ ਕੀਤਾ, ਅੱਜ ਆਏ ਹਾਂ, ਗੱਲ ਸਾਡੀ ਪਹਿਲੇ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣ ਲੈਣੀ, ਫਿਰ ਜੋ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਆਖੇ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਕੌਣ ਹੋ ਤੁਸੀਂ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਅਸੀਂ ਕਾਤਲ ਹਾਂ ਜੀ, ਮਰੀਵਿਆ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਹੈ, ਗਲਤੀ ਤੋਂ ਮਰੀਵਿਆ, ਸਾਡੀ ਤੁਹਾਡੀ ਦੁਸ਼ਮਣੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਵੈਰਾਂ ਵਾਲੇ ਬੰਦੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਮਾਰਨਾ ਕੋਈ ਹੋਰ ਹੀ, ਅੰਧੇਰੇ 'ਚ ਭੁਲੇਖੇ ਨਾਲੇ ਮਰੀ ਗਿਆ ਜੀ, ਗੁਨਾਹ ਬਹੁਤ ਵੱਡਾ ਹੋ ਗਿਆ, ਮੁਜਰਮ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ, ਅਸੀਂ ਪੂਰਾ ਖਾਨਦਾਨ ਲੈ ਆਏ ਹਾਂ, ਧੀਆਂ ਵੀ ਅਸੀਂ ਲੈ ਆਏ ਹਾਂ, ਪੁੱਤਰ ਵੀ ਲੈ ਆਏ, ਚੁਣ ਕੇ ਸਾਡਾ ਮਾਰਨਾ ਜੇ ਤਾਂ ਮਾਰ ਲਓ, ਅਸੀਂ ਖਾਲੀ ਹੱਥ ਆਇਆ, ਅਤੇ ਜੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਦਿਓ ਰਸੂਲ ਦਾ ਵਾਸਤਾ, ਕਿਸੇ ਤਰੀਕੇ ਸਾਨੂੰ ਮਾਫ਼ ਕਰ ਦਿਓ, ਉਹ ਨਹੀਂ ਰਿਹਾ ਰਾਣਾ ਸਾਡਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਮਾਰ ਲਓ, ਜੋ ਸ਼ਰਤ ਆਖੋ ਅਸੀਂ ਮੰਨਣ ਨੂੰ ਤਿਆਰ ਹਾਂ, ਬੇਟੀਆਂ ਦੇ ਰਿਸ਼ਤੇ ਆਖੋ ਅਸੀਂ ਦੇਣ ਨੂੰ ਤਿਆਰ ਹਾਂ, ਜ਼ਮੀਨਾਂ ਜਾਇਦਾਦ ਆਖੋ ਅਸੀਂ ਲਿਖ ਦਿੰਦੇ ਹਾਂ, ਬੰਦੇ ਵਿੱਚ ਸ਼ਰੀਫ ਤੁਹਾਡੇ ਜੇ ਸਿਆਣੇ ਪੈ ਗਏ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਯਾਰ ਗਲਤੀ ਨੂੰ ਤਾਂ ਵਾਕਈ ਹੋ ਗਈ ਹੈ, ਅਤੇ ਫਿਰ ਹੋਈਆਂ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਰਲਦਾ, ਜੇ ਨਾ ਦੱਸਦੇ ਤਾਂ ਕੀ ਆਈ, ਤੁਰ ਕੇ ਆ ਗਏ ਨੇ, ਘਰ ਆ ਗਏ ਨੇ, ਮਾਫ਼ੀ ਮੰਗਣ ਆਏ ਨੇ, ਕੁਝ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ, ਲਚਕ ਪੈਦਾ ਕਰੋ। 3-4 ਘੰਟੇ ਦੀ ਬਹਿਸ ਦੇ ਬਾਅਦ ਅਖੀਰ ਬੰਦੇ ਵਿੱਚ ਪੈ ਗਏ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਇੱਕ ਬੇਟੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਦੇ ਦਿਓ, ਇਤਨੀਆਂ ਜ਼ਮੀਨਾਂ ਦੇ ਦਿਓ, ਇਹ ਸ਼ਰਤਾਂ ਅਸੀਂ ਰਾਜ਼ੀ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਜੀ। ਸੁਲੋ ਲਖੀਂ ਲੱਗ ਪਈ, ਜਿੱਥੇ ਬੈਠੇ ਹਾਂ ਦੀਵਾਰ ਤੋਂ ਪਾਰ ਹਵੇਲੀ 'ਚੋਂ ਇੱਕ ਮਸਤੂਰ ਦਾ ਵੈਨ ਆਇਆ ਜੀ, ਐਡਾ ਔਖਾ ਅਤੇ ਡਾਢਾ ਵੈਨ ਆਈ, ਬੰਦੇ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਚੁੱਪ ਕਰ ਗਏ, ਅਸਰ ਹੋ ਗਿਆ ਸਾਰਿਆਂ 'ਤੇ। 6ਵੇਂ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਦਿਲ ਤੋਂ ਨਿਕਲਦੀ ਦਿਲ 'ਤੇ ਲੱਗਦੀ, ਮਸਤੂਰ ਦਾ ਦਿਲ ਦਾ ਵੈਨ ਸਰਦਾਰ, ਪੰਚਾਇਤ ਦਾ ਸਰਦਾਰ ਉੱਠਿਆ, ਉਸੇ ਕਿਹਾ ਇਹ ਕੌਣ ਰੁਣੀ ਹੈ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਮਰਨ ਵਾਲੇ ਦੀ ਬਹਿਣ ਹੈ। ਉਸੇ ਕਿਹਾ ਜ਼ਿਆਦਤੀ ਕੀਤੀ ਜੇ, ਜਿਹਦਾ ਨੁਕਸਾਨ ਹੋਇਆ ਉਹਦੇ ਬਾਹਰੋਂ ਬਾਹਰ ਸੁਲਾ ਪੇ ਕਰ ਦਿਓ, ਖਲੋ ਜਾਓ ਜੇ ਮੈਂ ਕੋਈ ਜੇ ਸੁਲਾ ਕਰੇ, ਰੁਕ ਜਾਓ, ਮੈਨੂੰ ਉਹਨੂੰ ਪੁੱਛਣ ਦਿਓ। ਚਲਾ ਗਿਆ ਉਹ ਬਜ਼ੁਰਗ ਆਦਮੀ ਅੱਗੇ, ਵੇਖਿਆ ਤਾਂ ਉਹਦੇ ਵਾਲ ਖੁੱਲ੍ਹੇ ਮਿੱਟੀਆਂ 'ਤੇ ਬੈਠੀ, ਸਰ 'ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕਹਿੰਦਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਨੁਕਸਾਨ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਹੋਇਆ ਕਿਸੇ ਦਾ ਵੀ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਮਾਫ਼ ਕਰੀ, ਤੇਰੇ ਬਾਹਰੋਂ ਬਾਹਰ ਸੁਲਾ ਪੇ ਕਰਦੇ ਆਏ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੂੰ ਉਹਦੀ ਭੈਣ, ਤੇਰਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਨੁਕਸਾਨ ਹੈ, ਤੇਰਾ ਉਹ ਨੁਕਸਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਪੂਰਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ, ਅਤੇ ਬੇਟਾ ਤੇਰੇ ਦੁੱਖਾਂ ਸ਼ਾਮਿਲ ਆ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਗਲਤੀ ਨਾਲ ਹੋਇਆ, ਉਹ ਧੀਆਂ ਭੈਣਾਂ ਲੈ ਕੇ ਆ ਗਏ ਨੇ, ਉਹ ਮਾਫ਼ੀ ਵੀ ਮੰਗਦੇ ਨੇ, ਰਿਸ਼ਤਾ ਵੀ ਦਿੰਦੇ ਨੇ, ਜੇ ਤੂੰ ਵੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੇ ਤਾਂ ਸੁਲੋ ਲਿਖ ਦਈਏ। ਉਸ ਆਖਿਆ ਮਰਦਾਂ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਸੁਲੋ ਹੋ ਗਈ ਹੋਏਗੀ, ਅਗਰ ਮੈਂ ਗਰੀਬ ਮਸਕੀਨ ਤੂੰ ਪੁੱਛੇ, ਇੱਕ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਸ਼ਰਤ ਰੱਖੀ ਸੁਲੋ ਵਿੱਚ, ਕਿਹੜੀ? ਉਸ ਆਖਿਆ ਮੈਂ ਇਸ ਘਰ ਦੀ ਧੀਆਂ ਮਹਿਮਾਨ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਪੇਕੇ ਬੂਹੇ 'ਤੇ, ਜਿੱਥੇ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਕਰਨਗੇ, ਕੱਲ੍ਹ ਪਰਸੋਂ ਤਰਸੋਂ ਮੇਰੀ ਡੋਲੀ ਉੱਠ ਜਾਏਗੀ ਇੱਥੋਂ, ਇੱਕ ਮੇਰੀ ਮਿੰਨਤ ਹੈ, ਜਦ ਤੱਕ ਮੈਂ ਪੇਕੇ ਬੂਹੇ 'ਤੇ ਜ਼ਿੰਦਾ, ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਕਾਤਲ ਭੁੱਲ ਕੇ ਵੀ ਮੇਰੀ ਗਲੀ 'ਚ ਨਾ ਆਵੇ। ਸ਼ੀਆਂ ਸੁਣੀਆਂ ਬਹਿਣਾ ਮਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਬਿਰਾ ਦਾ ਕਾਤਲ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦੀਆਂ, ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ ਏ, ਮੈਂ ਸੈਯਦਾਂ ਲੈ ਆ ਕੁਰਾਨ, ਰੱਖ ਲੈ ਮੇਰੇ ਸਰ 'ਤੇ ਕਰਬਲਾ, ਤੂੰ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਤਾਈਂ ਸੱਜੇ ਵੇਦੀ ਆਏ ਤਾਂ ਬਿਰਾ ਦੇ ਕਾਤਲ, ਖੱਬੇ ਵੇਦੀ ਆਏ ਤਾਂ ਬਿਰਾ ਦੇ ਕਾਤਲ, ਓ ਬੁਰੇ ਆਲਿਆ ਲਿਆ ਮੈਨ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮੇ, ਜਿਹੜੀ ਗਰੀਬ ਹੋਵੇ ਬਿਰਾ ਦੇ ਕਾਤਲ ਅੱਗੇ ਹੱਥ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਉਲਮਾ ਲਿਖੇ ਕੂਫੇ ਦੇ ਬਾਹਰ ਜ਼ੈਨਬ ਨੂੰ 4 ਵਾਰੀ ਸ਼ਿਮਰ ਨਾਲ, ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਬੋਲ ਕੇ ਆਦੀਏ, ਓ ਸ਼ਿਮਰ ਮਿਨ ਇਸ ਬਾਜ਼ਾਰ ਚੋਂ ਨਾ ਗੁਜ਼ਾਰ, ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਧੀਆਂ, ਤਨਜ਼ੀਆ ਕਹਿਕਾ ਮਾਰ ਕੇ ਆਦਾ, ਉਹ ਟੁਰ ਗਿਆ ਜਿਹਦੇ ਮਾਣ ਕਰਦੀਆਂ, ਅੱਜ ਤੋਂ ਪਿਓ ਦੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਆਈ, ਸਾਡੀ ਕੈਦਣ ਬਣ ਕੇ ਆਈ ਹੈ, ਮੈਂ ਇਸੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਗੁਜ਼ਾਰਨਾ ਹੈ। ਠੱਡਾ ਸਾਹਿਬ ਹਰ ਕੇ ਆਦੀਏ, ਮੇਰਾ ਰਹਿ ਜੋ ਕੋਈ ਨਹੀਂ ਗਿਆ, ਉਹ ਸ਼ਿਮਰ ਮੈਂ ਬਾਬੇ ਨਾਲ ਕਦੀ ਨਾ ਆਈਆ ਬੋਲੀ, ਬਾਬਾ ਮੇਰਾ ਲੈ ਜਾ ਸੁਣਦਾ, ਸਿੱਖਦਾ ਟੁਰ ਗਿਆ ਦੁਨੀਆਂ ਤੋਂ, ਮੈਂ ਕਦੀ ਨਾ ਤੇਰੇ ਨਾਲ ਬੋਲੀ। 38 ਹਿਜਰੀ ਆਈ, ਇਸੇ ਸ਼ਹਿਰ 'ਚ ਮੈਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਬਣ ਕੇ ਰਹੀ ਹਾਂ, 1500 ਔਰਤਾਂ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੈਂ ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ ਸਿਖਾਇਆ, ਉਹ ਉਸਤਾਦ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਰ ਵੈਂਦੇ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਦੇ ਬੂਹਾਂ ਤੋਂ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਨੰਗੇ ਸਰ ਗੁਜ਼ਾਰਿਆ ਜਾਵੇ, ਇੱਥੇ ਮੈਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਬਣ ਕੇ ਰਹੀ ਹਾਂ, ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਇੱਕ ਚਾਦਰ ਦੇ, ਬਾਜ਼ਾਰ ਬੋਰ ਕਰਕੇ ਮੈਂ ਬਾਬਾ ਵਾਪਿਸ ਦੇ ਛੁੜੇ ਸਾਂ, ਤਾਨਾ ਮਾਰ ਕੇ ਆਉਂਦਾ, ਦੇਣੀ ਆਉਂਦੀ ਲੁੱਟਣ ਦੀ ਕਿਹੜੀ ਲੋੜ ਆ।
ذہنی چے گل رکھیں جدا میں مسائے پہ پڑھدا شیعہ دی دھی نہیں تیرے محمد مصطفیٰ دی بیٹی ہے آ ہسنا چاہنا ہے تیرے کے ہسنے آ رونا چاہنا ہے تیرے کے رونے آ نقصان نہ مولویاں دے نہ ذاکران دے نہ حجرے دے چور دے ویڑا اجڑ گئی پاک رسول دھیاں رول گئیاں نہیں سیداں دیاں مولوی دیاں تے گھر بیٹھیاں نہیں جڑا دے رونا گناہ ہے پٹنا گناہ دینی اوندی تے لٹن دی کیڑی لوڑ آئی کوئی نہیں اسی چادر دینی میرے مذہب دا بہت بڑا مصائب خان گن رہے آغا حسین مرحوم بکر آلے آغا علی حسین کمی دے چاچا جنگ دے علاقے دو دن دا جلسہ ہی پہلے دن دے جلسے دا آخری دیگر لیوارا آغا صاحب پہ پڑھ دیاں ایو جملہ انہا پڑھیا جڑا میں پڑھیا محمد دی دھی چادر منگی مجلس اچ پہلی واری سنن آیا سیال قوم دا ذمہ دار بندہ اہل سنت نال تعلق دوست نال مجلس سنن آ گیا پہلی واری مجلس سنی تے سنیا محمد دی دھی چادر منگدی رہی شیعہ بہ کے روندے رہے ہو سنی مومن کھلو کیا دایا او سیدادا دس کنا تو منگدی آئی فرمایا مسلمان حیران ہو کیا کھن لگا کیو جے مسلمان آن چادر وی محمد دی دھی دے لٹ دے آن کلمہ وی دے نانے دا مرحبا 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 حیران ہو گیا رون آدم ہے تے پہلی واری مجلس چایا ساڈے نبی دی دھی آئی فرمایا محمد مصطفیٰ دی بیٹی آئی سنی مومن حیران ہو کدے لب گئی یا کوئی نہ فرمایا لب دی تے سی بہنا دھیاں لے کے 1400 سال مٹیاں تے بہ کے نہ رون ایو گالو سنی دے دل چ لگ گئی اٹھ کھلوتا اس لے بندے پگاں بندے آن پگ نو عزت سمجھیا جاندا ہی پگ لا کے سر چھوڑی پیراں جتیاں کوئی نہ گربان کھلا ہوا علاقے دا رئیس آدمی آئی ذمہ دار شریف بندہ آئی اہل سنت نال تعلق آئی روندا مجلس چوں نکلیا گھر آیا حویلی اپنی وچ آیا دھیاں لاتے نوں آلائے ویڑے کھلو کے پھر گل یاد آ گئی بے دو ہتھڑ پٹن لا پیا دا ہائے میں مر گیا دھیاں باہر نکل آئیاں نوہاں نکل آئیاں انہاں آکھیا چاچا نہ رو سن دس کس مارے اسی بھرا بلائیے نوہاں آکھیا سن دس اسی پے کے بلائیے چاچا تین کہ مارے تو کیوں رنے دھیاں دے سامنے ماتم کر کے آدھے دسن والی گل نہیں او میرا پتر میں آج سنے محمد دی دھیے بدماشاں دا مجمع اودے وال کھلے ہوئے میرے نبی دی دھی چادر منگ دیے بدماش نچ دے کرنا ماتم علی دیاں دھیاں دا میں صدقے بھائی اگوں دھیاں بھی سننی نوہاں بھی سننی سارا خاندان اہل سنت انہاں بھی سنیا ساڈے نبی پاک دی بیٹی انہاں بچیاں اپنیاں چادراں لائی انہاں کہا چاچا اے لے جا کوئی فائدہ نہیں ساڈیاں چادراں سن کرن لا محمد دی دھی دا سر ننگے دھیاں دے سامنے رو کیا دے مہربانی کرو تسی امتنیاں او سیدادیاں نے اے تواڈیاں چادراں اوناں والیاں نہیں او آل نبی اولاد علی جے پیو تے دین کر دیاں میں مردیاں تے تواڈا مکروز قرضے دین دارا سا میں سراں دیاں چادراں نہیں میں زیور لا دیو جنہیں میں گل سنائی نے بورے آلے آلے دھیاں تے نوہاں دے دے والا ہا کے بازار گیا 40,000 دے وکے چنگے دوران دکانہ تے گیا کپڑیاں دیاں تے چادران بنوان دا رہا چادران بنوان دیاں لیٹ ہو گیا گنڈڑیاں چوا کے امام بارگاہ آیا شیعہ سنیاں جدن امام بارگاہ پہنچے مجلس مک گئی مومن گھران اٹھر گئے بارگاہ خالی آئی جنہیں میں گل سنائی نے غازی دے علم تلے چادران رکھ کے نوکران وعدہ ہے ٹر جو میں کوئی نہیں آنا ساری رات غازی دا علم نپ کے اکو وین کردا یاد آئی اس ویلے کتھے آئے جدن زینب منگ دی رہی آئی آدھی آئی حیا کرو میں تواڈے نبی دی